جو حافظ جن جي سينے میں قرآن مجھے اے ماں دکھا سان دو چما خدا جو قسم اساں جو وڈو عالم بزرگ حضرت مولانا سائیں عبدالحمید لنڈ جن امت کے 40 سال قرآن بتایو تبلیغ کیا اج ظالم ہارے رہا ان کے اغوا کرے رہا ظالم ان سے چنگے ملیا اساں مطالبہ تا کیوں نگران سرکار کا دانے لگا اساں جے حال نہ کے آزاد کرو نہ ترو کے رستہ بلاب کرے پیغام دی جاتے قسم دا محمد جو غلام جی ڈر دیا زور سا قرآن جا عاشق بھائی تا بلند کرو بھائی لتا ولی تا کیڑو سلم تھیو عالم محفوظ رہن اے خدا جے عذاب کے تالا تا اگے دھارے لب عالم جو حیا گنا نیان جو حیا گنا اج جے کو اچے جو چٹ خبردار خدا جو کس عالم اسان جو سرن استاد سید عبدالحمید ہانے بس کیا نا مون جو ہن ٹائم ملائی دی نا صحیح بات ہے اللہ غلط دا زبان زبان مسلمان زبان نا ان پچا دو ماں تھا زبان کرے نا چاہ کے دو لکھ تھے کدی بھی نہ کھنا ماں تے زندگی توبہ کی جے مولوی کے مانو بدھن دا چن ان کے ان کے فل ٹائم پیو بابا بکلا کرے اڈائی کرے ٹری کرے تو مکھے رات او رات خدا جو قسم ا سکھر ونی مالا کیڑی مجبوری میں آیو یا مہربانی مجھے گھر واری بیمار بھیا فالے جو اٹے چھٹے دعا کرو چا کو تھے نہ تو ماں پوڑے گے کیر ڈیندو اگے ہی اساں منزل کے نہ تھا جن ماں اللہ اگلے حافظ مو کے روئی تا جیسے چاچے بننے ہانی بیٹھیا گھوانا تو ونا چے تو نہ دیندو مولو داری دس نگی ارے مولو انا کھدڑو تا کوئی او ہن جے کرے آیو اے موچے میں گوند لکھیو ہے ہائے او چھڑن دی پار کرے اللہ چھڑا کچھ پانجی بھی مرسی گئی مو جے آسرے بیٹھ اللہ چھوڑا شادی کرے او تک میں ستا بیا دعا کر اولاد نہ تھی تے ارے جے دعا ہر روڈو بھاو Thank you.